دروت و پرمہریں سلام منی مڑاداریں چاروک و گوشداروکاں۔ من شمئے کستر صابر رحیم۔ ہر کجا ات وش و شادان بات ات۔ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا لہتے نوکیں سوتانے و لہتے نوکیں نوارانے بابت ءَ سرپدی دیاں۔ بازیں مدت ءَ پد من ویڈیو ءَ جوڑ کنگ ءَ آں۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیت۔ اگاں شمارا اے ویڈیو دوست بیت، الما لائک، شیئر، سبسکرائب و گھنٹی ءِ نشان ءَ بے حال مہ بئے۔ ما بندات کناں وتی ویڈیو ءَ۔ درست ءَ چہ پیسر ما گپ کناں بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ، بزاں کہ دلاور بابل ءِ نوکیں نوار پیت بند 3 زوت پہ گلیں گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ۔ درست منا دوست باں بلوچستان ءِ۔ اے نوار ءِ نام انت مہلبیں پلک، ندر پہ مہروانیں سنگت خالد عمر و مختار مہر ءِ نام ءَ۔ و دیمترا من شمارا سرپدی دیاں کہ دلاور بابل ءِ نوکیں نوار پیت بند 3 ءِ تہا شمارا 21 سوت دست کپیت۔ اولی سوتے تو سیلا بیا، نبی بخش نبل ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ دومی سوتے لڈے لاڈے گوں، رحیم دیدگ ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ سیمی سوتے گل مہری منی گل، فیض محمد فیض ءِ شعرے، دلاور بابل ءِ طرزے۔ چارمی سوتے او جنے جانی، ملک زیتی ءِ شعرے، وسیم حکیم ءِ طرزے۔ پنچمی سوتے زندگی تو منارا، قدیر فدا ءِ شعرے، اردو طرزے۔ و ہمے حساب ءَ ششمی سوتے بہت و منی قسمت، ساکم خالد ءِ شعرے، سبزل سامگی ءِ طرزے۔ ہپتمی سوتے دل گریت و منی، سلیم مہر ءِ شعرے، حمید سبزل ءِ طرزے۔ ہشتمی سوتے گنج و ہزانگیں، شے آوارانی ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ نومی سوتے گلی تو کدی، زاہد وفا سورابی ءِ شعرے، زاہد وفا سورابی ءِ طرزے۔ دہمی سوتے گریتگ منی دردانگ، داد بخش داد ءِ شعرے، گیدی طرزے۔ و 11می سوتے سلام سلام تہی، کلیم قادر ءِ شعرے، کلیم قادر ءِ طرزے۔ 12می سوتے دل تہی یاتانی، جمیل ہمراز ءِ شعرے، جمیل ہمراز ءِ طرزے۔ 13می سوتے گل تہی واسطہ، نصیر دیدار ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 14می سوتے تہی راسراں، اوز ہمراز ءِ شعرے، افضل بلوچ ءِ طرزے۔ 15می سوتے انچو مگریواہیں، جمیل عاقل ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ و 16می سوتے من تہی زند، نثار اللانی ءِ شعرے، افتخار داد ءِ طرزے۔ 17می سوتے بیا بیا کہ ترا، مختار مہر ءِ شعرے، راشد سبز ءِ طرزے۔ 18می سوتے تپتگے تن منی، رفیق نواب ءِ شعرے، اشرف رضا ءِ طرزے۔ 19می سوتے چنچو جیڑاں دلا، گلزار گمی ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 20می سوتے دل تو منی برتا، شے آوارانی ءِ شعرے، افتخار داد ءِ طرزے۔ 21می سوتے در ملک ءَ چنچو شزاراں، رشید عاقل ءِ شعرے، نور اللہ نور ءِ طرزے۔ و اے نوار ءِ تہا زیمرکار استاد شوکت سبزل، ردم لالا عثمان، بینجو بزن بلوچ، بانسری نومی بائی، مکسنگ عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو کراچی۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ خیر اللہ ساجدی ءِ ہم نوکیں پنچ سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بنت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ استال اے پنچیں سوتان ءِ نام انت، ندر پہ استاد شوکت سفر ءِ نام ءَ۔ ڈیوٹ سنگر سلیم امین، سلیم احمد۔ و اولی سوتے درد و دل ءِ رازاں، شاعر عزیز سمین، طرز خیر اللہ ساجدی۔ دومی سوتے من استال کاراں، شاعر مبارک قاضی، طرز خیر اللہ ساجدی۔ سیمی سوتے منی شونک ءِ پری، شاعر مختار غمگین، طرز خیر اللہ ساجدی۔ چارمی سوتے زعفران شنزے، شاعر عامر سلیم، طرز شاہد سمی۔ پنچمی سوتے پورا دلے منی، شاعر مراد بخش مرید، طرز امیر ساغر۔ و ہمے پنچیں سوتانی تہا زیمرکار استاد شوکت سفر، بینجو نصیب مزار، سروز عارف مزار، بانسری نومی بائی، ردم لالا عثمان، ریکارڈسٹ استاد شوکت سفر، مکسنگ عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو کراچی، ڈیوٹ سنگر سلیم امین، سلیم احمد، آصف تعاون سلیم احمد، شوکت سفر، نیاز حیات، مقصود احمد، عزیز سمین۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ، جی ہو، کامران داد ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ۔ شاعر عباس راج، پل سالونک ہاشم جان، پل سالونک نادل جان، پل سالونک کبیر جان۔ و اشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ نامداریں و توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ شاہجان داؤدی ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک نادل جان، پل سالونک کبیر جان، پل سالونک ہاشم جان، ندر پہ مزار امام ءِ ناما، شاعر نظام غلام۔ و اشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ عبیر یونس، عدیل بلوچ و راشد سبز ءِ نوکیں یک ڈیوٹ نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ شاعر نوید قادر، پل سالونک نادل جان، پل سالونک کبیر جان، پل سالونک ہاشم جان۔ درد ڈیکو جننت زرد زہیر نال بیت۔ درد ڈیکو جننت زرد زہیر نال بیت۔ تو بجل ئے شپے دل گلا بال بیت۔ جی ہو، بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ امان بلوچ ءِ ہم نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ زرد اے دوئیں سوتان ءِ نام انت۔ ندر پہ نودین شاکر ءِ ناما۔ اولی سوتے درد ڈیکو جننت، شاعر شاکر حسرت، طرز امان بلوچ۔ دومی سوتے مرگے نیاں بال، شاعر رحیم دشتی، طرز گیدی طرزے۔ و اشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و نامداریں و وش تواریں گشندہ بزاں کہ اصغر ادینہ ءِ ہم نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ زری نوداں بباں قربان، شاعر میجر سعید بزنجو، و اے سوت ءِ تہا میوزک جاوید نیاد، بینجو طاہر بلوچ، سروز عارف مزار، ردم عارف حضور، مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ و یک چیزے ءِ ہیال بکنیت، اے درستیں سوت شمارا وشملے کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت۔ و گیشتر سرپدی ءِ واستہ باسط فراد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فراد ءِ موبائل نمبر 00989379570294۔ و سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءَ الم ءَ سبسکرائب بکنیت۔ اللہ ءِ میار۔